کہ گوں تو ساہتاں۔ بلوچستان منی تئی نام ءُ جان ءَ وشتر بات۔ اے پلیں بلوچ۔ یکے و واجہ الطاف بلوچ شمے و شمے چینل ءِ دل ءِ جہلانکیاں ما منواراں کہ آ اے پروگرام ءِ باروا مارا چہ جست ءُ پرس کنگ ءَ۔ بچے اے گپ وا منی ہیالا درائیں مردم اے گپ ءَ زانتکار و سرپدن کہ اوست ویلفیئر آرگنائزیشن مئے بلوچ راج ءِ توکا یک انچیں آرگنائزیشنے، یک انچیں ویلفیئر ادارہ کہ آ پہ بلوچ ءِ مختلفیں تک و پہناداں، چاہے آئی ءِ بلوچانی جان دراہی ءِ معاملہ بہ بنت، آہانی وانگ و زانگ ءِ بازیں انچیں معاملاتانی توکا ہم مدد و کمک کننت اور خاص صورت ءَ ہما زہگاناں کہ آ چہ انسانی بنیادی کہ استیں آسراتی و معاملہ ءَ چہ زبہریں مردماں، آہانی کہ استیں بازینانی معذوری استیں۔ تو اے رنگیں معذوریں مردماناں مدد کنگ، کمک کنگ، آہاناں سپورٹ کنگ و مدام آہانی یاتگیری کنگ، آہانی دستے گرگ، من سرپد باں کہ اے اوست ویلفیئر آرگنائزیشن ءِ سکیں مزنیں کردے۔ و اوست ویلفیئر آرگنائزیشن گوستگیں 6 سال و 7 سال ءَ کہ آ مئے چاگرد ءِ توکا یک سکیں مزنیں ارزشتی ئیں کارے کنگان انت کہ آ وتی چاگرد ءِ تہا موجودیں ہما مردم کہ آ چہ انسانی بنیادی سہولت و آسریاتیاں چہ زبہراں، آہانی دیمرئی ءِ ہاترا، آہاناں یک باعزتیں و شرپمندیں شہری یے جوڑ کنگ ءِ خاطرا وتی جہدان و وتی کہ استیں کرد ءَ ادا کنگا ایں۔ ما اوست ویلفیئر آرگنائزیشن ءِ درائیں کارمستر و دوست و سنگت و براتانی دل ءِ جہلانکی ءَ منت ءَ گراں اور خاص صورت ءَ روہیل بلوچ فنڈ کہ استیں، آئی ءِ کہ خاص صورت ءَ مہلب نصیر کہ بلوچی ءِ جوانیں نبشتہ کارے، شاعرے، آ ایشی ءِ کہ استیں کمک ءَ کنگا، ایشی ءَ را سپورٹ ءَ کنگانے۔ او مئے اوست ویلفیئر آرگنائزیشن ءَ را اے سلسلہ ءَ کمک و مدد کنگا من سرپد باں۔ اے سکیں زندگیں کارے اور اے کار ءَ را مزید کہ استیں گیشتر توانا کنگ ءِ واسطہ، گیشتر محکم کنگ ءِ واسطہ باید ہمیشیں کہ لس مردم و بلوچ راج ءِ توکا موجودیں ہرچی ازگاریں، وانندہیں و کمے آہانی دست رسی زرشا، مالشا، آ باید ہمیشیں کہ وتی چاگرد ءِ اے مخلوق ءَ را مدد بکناں، کمک بکناں، تاکہ آہانا یک شرپمندیں زندے ما دات بکنیں۔ شمئے منتوار ءُ مہربانی۔ درستاں پیش، الطاف جان، شمئے لک منتوار کہ شما اتکگے و ادا میڈیا ءِ کوریج دیگا ئے۔ اوست ویلفیئر آرگنائزیشن 2019 چی کار کنگا ایں، مختلفیں شعبہاں، مختلفیں سیکشناں۔ اوست میڈیکل ٹیم بہ بی کراچی ءِ توکا، مختلفیں پیشنٹ کہ استاں، آہانا مدد کنگ، کمک کنگ، ہمراہداری کنگ، یا کہ اوست ءِ ایمبولینس بہ بیتیں، یا کہ اوست روہیل اسپیشل فنڈ بہ بی، چوشکہ روہیل ءِ ایکسپائری ءَ چہ بعد بانک مہلب نصیر ءَ بندات کتا، یا کہ اوست ءِ آدگہ ریلیف فنڈ بہ بنتیں، ایمرجنسی صورت ءَ ریلیف فنڈ بہ بنتیں، اے درسیں سیکشناں اوست کار کنگا ایں۔ و مروچیگیں اے دیوان کہ ایر کنگ بوتا، اوست روہیل فنڈ ءِ تھرو ءَ چہ ویل چیئر بہر کتگاں اسپیشل پرسنز آنی سرا۔ تو وہد وہد ءِ سرا اے وڑیں دیوان برجاہ دارگ بیتیں۔ مختلف کوشش ہمشیں کہ ما دیمترا ہم کمکے وتی کارا وسیعتر بکناں۔ مجموعی صورت ءَ مروچیگیں اے پروگرام باز جوان ءَ، زبردست ءَ۔ و ما دعوت ہم دئیں وتی راج ءَ، وتی راج ءِ ازگاراں، وتی آدگہ استومنداں، و ہمک انسان کہ دردی دل ءَ داری، مارشتی دل ءَ داری، آ بایدیں اوست ءِ ہمراہداری ءَ بکن۔ منتوار۔ چوناہا ما تئی باز منتواراں کہ تو مارا کوریج دا۔ اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان ءِ توکا یک منظمیں ادارہ یا گہبودی گلے۔ اوست ویلفیئر آرگنائزیشن چار شعبہ ءِ توکا کار کنگا ایں۔ میڈیکل ایں، ہیلتھ ایں، اودا مخلوق ءَ ہیلتھ ءَ چہ ہیلتھ ءِ حوالہ ءَ مردم ءَ فیسلیٹیٹ کنگا ایں، کمک کنگا ایں۔ اوست روہیل بلوچ فنڈ ایں، اوست ایمبولینس سروس ایں و ایمرجنسی ریسپانس ایں۔ چو کہ اوست روہیل بلوچ فنڈ ءِ کہ مرچی پروگرام بوتا، اوست سالے یک رندے معذوریں گونڈوانی گوما یک پروگرامے سیلیبریٹ کن۔ گوستگیں 2021 ءَ تا کہ مرچی 2024 ءَ اے مئے چارمی پروگرام ایں اوست روہیل بلوچ فنڈ ءِ کہ اے پروگرام ءِ ذریعہ ہم ما معذوریں گونڈواناں کہ اسپیشل پرسنز آں، آہانی ذریعہ ما پروگرامے کنیں تو آ گونڈواں رجسٹر کنیں۔ اور رجسٹر ءِ کہ استیں بعد ما آ گونڈوانا ویل چیئر اور ٹرائی سائیکل ڈسٹریبیوٹ کنیں۔ تو مرچی اے پروگرام اوست ویلفیئر آرگنائزیشن ءَ سویٹ ہوم ءَ برجم داشتا، چونکہ سویٹ ہوم ہما گونڈواں وانینگا ایں، تعلیم دیگا ایں۔ تو سنگتانی واہگ ءِ پدا کہ استیں ما سویٹ ہوم ءِ گونڈوانی ہمراہی ءَ اے پروگرام ءَ گوں اسپیشل پرسنزاں اوست ویلفیئر آرگنائزیشن ہمیدا برجم بداری۔ تو اوست ویلفیئر آرگنائزیشن اے پروگرام ادا برجم داشتا۔ او اوست ءِ اے چاریں شعبہ انت توکا اوست کار کنگا ایں، او اوست ءِ چار ڈپارٹمنٹ آں۔ ہر ڈپارٹمنٹ ءِ الگ یک ٹیمے، ہما ٹیم مخصوص ہمے پروگرام ءِ حوالہ ءَ ایکٹیو ایں، چونکہ روحل بلوچ فنڈ ایں، آئی ءِ الگ ٹیمے، گونڈوانی ڈیٹا کلیکٹ کنگ، گونڈوانا ویل چیئر ڈسٹریبیوٹ کنگ، ٹرائی سائیکل ڈسٹریبیوٹ کنگ، چونکہ ہیلتھ ایں، میڈیکل ٹیم ایں، اوست میڈیکل ٹیم ہم یک الگ ڈپارٹمنٹ ایں، آودا کینسر ءِ ہما کہ نادراہ آں، آہانی ڈیٹا کلیکٹ کنگ اور آہانا کمک کنگ، اور ایمبولینس سروس ایں، آ الگ یک ڈپارٹمنٹ شعبہ ای، آودا کہ استیں ایمرجنسی صورت ءَ مردمانا ریسکیو کنگ و ہما جاگہ ہاسپٹل ءَ برگ و کمک کنگ۔ چونکہ چارمی شعبہ ایمرجنسی ریسپانس ایں، اچانک قدرتی آفت ءِ یا کہ زلزلہ ءِ، زمین چنڈے ءِ دروشم ءَ، یا کہ استیں قحط سالی ءِ یا سیلاب ءِ رنگ ءَ کہ بیتیں، گڑا اودا اوست ویلفیئر آرگنائزیشن ایمرجنسی صورت ءَ کیمپین کنت و ہما علاقہ ءَ روتیں، ہما مخلوق ءَ را ریلیف دنتیں۔ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ مین مقصد چی کہ بلوچ چاگرد ءِ توکا بلوچ ءَ را کمک کنگ وتی گنجائش ءِ مطابق، و بلوچ ءِ کمک ءَ را زورگ صرف بلوچ ءَ را سر کنگ، اے اوست ءِ اصل ڈیفینیشن ایں و اصل معنی ایں۔ مرچیگیں اوست ءِ مئے سویٹ ہوم ءَ ایر کتگیں پروگرام، بزاں کہ روحل بلوچ فنڈ ءِ نام ءَ آہانی ویل چیئرانی ڈسٹریبیوشن بوتا، بہر و بانگی بوتا، ہما طبقہ کہ آ نزور و معذور ایں مئے معاشرہ ءِ حصہ آں۔ تو اوست وتی ڈسٹریبیوشن ءَ چہ وتی عام عوام ءِ فنڈ ءَ چہ ہما کلیکشن ءَ چہ کنتی کہ آئی ءَ را من و تو ہمے معاشرہ ءِ مردم آئی ءَ را سپورٹ کناں، آن فائنینشل یک سپورٹ ءَ کناں، تو آ ڈسٹریبیوشن ءَ کت کن یا پہ وتا آ دگہ ایمبولینس ءَ زوری یا دگہ بیماری ءِ آماچیں مردماں، خاص کر کینسر ءِ، مئے علاقہ نوں کیچ ءَ کینسر ءِ ہمینچو باز کپتا، اے درسینانی گر و دار ءَ سرکاری ادارہاں چہ گیشتر اگاں کسے کار کنگا انت تو آ اوست ویلفیئر آرگنائزیشن۔ ما منتوار اوں اوست ءِ کہ آئی ءَ اے پروگرام مئے کرا سویٹ ہوم ءَ برجم داشتا و مارا گیسٹ درسی ہمیدا لوٹارینتگ انت و مارا سپورٹ کتا و مارا مئے گونڈوانا اپریشیٹ کتا۔ و منتوار آں واجہ درسان۔ بلوچستان منی تئی نام و جان ءَ بستر بات۔ اے پلیں بلوچستان منی تئی نام و جان ءَ بستر بات۔ مئے ساہ و دری تئی نام ءَ برات، بلے پروا تئی ہچ شان ءَ مبات۔ تئی کوہ و تلار، تئی ڈن و ڈوک چو قاضی ءِ پکر ءَ گناگاں۔ چا سائیں منی اوں جانا مانا زینا مدام من تئی یاتا۔ کوہ مرا چون زرینی ءِ بیری ءِ تاک ءِ پیمائیں۔ منی کوہانی مٹا بیار، منی کورانی ءَ پانچار تو ایمان، منی میرے جنت ءَ۔ تئی واسطہ قربانی ذات تو واہگ، تو مہر تو ایمان، منی میرے جنت ءَ۔ او آسی روکی ظلم واد تیرا ساری جال نبیتی نوچ ننگا بس دوستی تو گوں کہاں سوبین براتاں جودا انگا بوتن شہیدی پاکی پہاجوی۔ بیا کہ گوں تو ساہتاں زندے بگوازیناں، بیا کہ گوں تو ساہتاں زندے بگوازیناں، اے دل ءِ درداں تئی اس جشنا بنازینا، بیا منی مہرانی آنل، بیا گلاب پل، بیا، بیا گلاب پل۔ شپ تہارے چو تئی زلفانی سیخائیں، شپ تہارے چو تئی زلفانی سیخائیں، ماہکانے تئی لکائے ترانگے برائیں، بیا منی اوستانی آنل، بیا گلاب پل، بیا، بیا گلاب پل۔ واہ بھائی واہ۔